الله حمد السنة تدورو السلام فات يت عظيم بهترين تمختصر مجلسان نكج مجلسان يلبان اس تشريف فرماسن محمد رسول الله صلى الله عليه وسلم يما يترايت مباركة اسوان يما يترايت مباركة پر تمام صحابة الكبار رضوان الله تعالى علیه مجمعين اور يما يترايت مباركة پر آستام تمام مسلمان کیا ربی کائنات اش سعدا پسند ربی کائنات اش سو طریق پسند یس طریق پیش کر نبی اکرم صلی اللہ علیہ وسلم ورنہ ہکو اس خطبہ نکاح اندر بدل کا آیت تی پر تو خطبہ نکاح گسی تائم سے تی درست مگر ربی کائنات اش سعدا پسند یس ادا پیش کر نبی اکرم صلی اللہ علیہ وسلم اوی شی می درایت مبارکہ تمام خطبہ علماء وائزین مبلغین از تی خطبہ نکاح اندر پر اور اتھ اندر اس گوڈنک آئی شو اتھ اندر شو ربی کائنات انسانن کرن آئی یہ موت دنیا ہس اندر انسانی شکل انسانی سٹرکچر لوگ چاہیے مسلم چھ چاہیے غیر مسلم چھ چاہیے مانن وول چاہیے انکار کرن وول چاہیے مرد چاہیے خواتین چاہیے لکچ چاہیے بڑ چھ کیازی امت چھ دون قسمن اندر اگو امت اجابت بیگو امت دعوت کیاز تم آئی نا پیغمبر مسلمان یوت تم آئی پیغمبر تمام انسانیت خاطر بلکہ تمام کائنات خاطر آئی تم بناور رحمت للعالمین امت شز قسم اگو امت اجابت بیگو امت دعوت الحمدللہ الحمدللہ اچھ شامل امت اجابت اصلا یعنی تم لوگ یمو قبول کر لا الہ الا اللہ محمد رسول اللہ اور باقی چھ امت دعوت اسندر یمن دعوت چھ یون دین تو کریو سا اسلام مگر چھ ساری امت اسندر شان یمنی سارنی انسانن چھ اللہ تبارک و تعالی لو کر یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا فرمانے لو یم تے دنیا ہسندر چھو تے سار نش رب کائنات آلو کر تل کھوچو تے مسرب یم رب کائنات تو ایکس نفس نش پھل اخ نفس دبیت آدم علیہ الصلات والسلام یم رب کائنات تو ایکس نفس نش پھل کر یعنی آدم علیہ الصلات والسلام مگر آدم علیہ الصلات والسلام اس نش پد کرن برو کر آدم علیہ الصلات والسلام اس نش رب کائناتن امس گرواجن پر یعنی حضرت حوا علیہا السلام مفسرین چلے کن یہ رب کائناتن یہ آدم علیہ الصلات والسلام بنو ایم پر زون ربن مناسب بہتر امس آدم اس جس گڈ چیز درکار امس آدم اس جس گڈنک چیز ضرورت لگے سب اس امس آدم علیہ الصلات والسلام اس امس شریک حیات اس گھر واجن اس او یا امس شریک حیات ون مے ساون ون بوئے ساون ون کوری اون ون نیچ ساون ون بڑ پم ساون ون ما ساون ون شریک حیات او گھر واجن ون کیز یہ بنو رب کائناتن امس آدم علیہ الصلات والسلام اس خطر تاکہ امس میری تسکین مگر فوت کتے آئے گانے کھوڑے لڑکا انتل اس تے بار بار شو بوسن کیسے اس تے حدیث مبارک چھو اتندر چھو حکمت دانوی بری بری مگر بدقسمتی چھ مین تو تہذ عقل چھ مین تو تہذ علم چھ توتا وات نہ چھ ہر کانہہ دینک نقطہ یت اندر انسانیت چھ رچ یت اندر حکمت چھ یت اندر دانوی چھ تھمز برت رب کائنات انت نبی اکرم صلی اللہ علیہ وسلم حدیث مبارکہ سندر آو یہ گرواجی نہیں ہسا آئی آدم علیہ السلام اس کھوڑے لڑکائیں تل پود کرنے کھوڑے لڑکائیں کینو ذکر کیا جا دراصل چاہت لڑکائیں ربی کائناتن زہ خصلت تھامس زہ خصلت چھو مردن لیون نصیت کرنے اتھ لڑکائیں کیا خصلت چھے اکشی لڑکائیں خج بیش تروش امس مردش شیون ون امس خاتون سے چھ سامن پیوئی امس میں چھ زہ چیز فطرتن امس من چھ زہ چیز ام چھ ربی کائناتن امس تھمت اکھ چھ حج بیہ چھ تروش سیود کرنچ کوشش کرزن یہ پھٹ نقصان اور کیا یہ حجر تو ترشر چھا اچن یوت خاتون کن یہ حجر تو ترشن اس تمام خاتون یلی سیرت چھ پرن یلی اسلام چھ پرن یلی تاریخ چھ پرن اچھ لبن یہ حجر اوس یہ ترشر اوس تمن خاتون اندر یمن خاتون جنت بشارت دس نبی اکرم
sallallahu alaihi wasallam. Tarikh as andar shudarish ek do go Umar ibn al-Khattab radhiyallahu ta'ala anhu was panni garwaj dis gar sandar kiyan ta tu tu me me kam winnas ka cheez onnas emon i gai na em khatra tayar yel na emon Umar ibn al-Khattab radhiyallahu ta'ala anhu do chuna sala bagas ye maslahe dar khidmat rasulullah sal timan karbar nas garwaj ni wani am phalain kam phalain cheez wani am sinaz manni ina samjhani gushta kashir patwana این از ماننی این از سمجھنی بی کت پوچھ سمجھاوانی مگر تاریخ ونن ایلی عمر ابن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ حجر مبارکہ اس نزدیک ہو ایلی حجر مبارکہ اس ٹھک ٹھک اور اجازت میلیو اندر ساوت سلام گزر ایلی سلام گزار نپد گفتگو کرو نبی اکرم صلی اللہ علیہ وسلم آسی ایمس فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم آو اے عمر گس رب کرنے تیتھے پٹ آزاد ایت پٹ ونکن آزاد کرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ گو پریشان دو کیا حض دلی کیا حض وجہ کیا حض مسئلہ فرمس اے عمر چانی ین برون اس چانی والدی محترمہ یعنی میانی گرواجی یس مسلمان تمن موج مان سن مسلمان سوش ایمان کے دائر نش خارج فرمس چانی برون اس میانی ساری گرواجی مے اندن جمع گمس یموز بس سختان کرمت تم منو اخوز دپن مے شو نو فراق ازارن بیاکوز ونن مے شو بوٹ سنمت بیاکوز دپن مے شو ڈوپ نو ڈوپٹ انن مگر وینکن اوس دستی مبارک تنگ نبی اکرم صلی اللہ علیہ وسلم مگر یل چ اورا یتھ یمو چن آواز بوز اور دو او عمر ابن خطاب ان سای عالم یم چ سارے پنن پنن حجری مبارک ہن در بو بوس آزاد ایم مسئلہ نش وینکن کس رب کنی تتھے پٹ آزاد ات پٹ آزاد کرت یم مسئلہ نش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی مسئلہ سب دیو عمر درا واپس رضی اللہ تعالی عنہ فرمسا عمر تم سے واپس چ کتو سو چمو سوانن چمو سی کام کے چ کے موجب آیا چمو سی کے وانن میں ایم کور عرض دوپن نہ حض یم موجب آیا اس مسئلہ ہد بایا میں حض لگ تت مسئلہ سندر تو پن خود کمزوری پخم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرض شیون قبل از وقت ون ایمس خاتون سے چ سامنے پیو ایمس خاتون سے زندگی گزاری ایمس خاتون سے رشتہ سبدی ایمس من فطرتن ز چیز رب کائناتن تھمت سو گو اجر توشر سیود کرنے کوشش کر زن نقصان دل کیا گئے آرام سان ادب سان نرمی سان طریق سان فشانہ دیت پن سارے کام انج انجام رب فرماون پت کر یمن دون نش رب کائناتن بے شمار مرد خواتین پد اور تم بسوی یت کائنات سان رب ونن تی کھوچو ون تمس رب کائنات ایم سندس ناوس پہ اخ سوال چکر ان اللہ کان علیکم رقیبا کیا رب کائنات تون تمام معاملن گرفت سوال